توصیف دے گارے آئے ہر آگ مادر اور نظر عبدی توصیف دے گارے آئے کوئی توصیف سن کے وٹ کھا رہے آئے سجا رہے آئے ناصر شاہ دے روکیاں نہیں رکنا آپ میرے دے روکیاں نہیں رکنا اب آپ مد منا رہے ہیں کیوں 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 میرے بعد جو صلی اللہ تعالیٰ علیہ وآلہ شان قرآن کیوں کہ قرآن بیانتا ہے کہ یہ تیری لگتا ہے افلاق جب نظر ہے تمہاری طرف اللہ کی طرف سے نور نور سے مراد مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کی ذات کہ سارا نور ظہور حضور کا ہے سارا نور ظہور حضور دائے بنا نور دے کیویں کائنات ہوندی نہ اے چل تارے نہ کاروبار سارے نہ اے دن ہوندا نہ اے رات ہوندی نہ جن ملائکہ نبی ہوندے تے نہ کوئی انہاں دی ذات و صفات ہوندی نہ دیوانے رب نو کوئی رب کہندا جنا پیدا محمد دی ذات ہوندی نہ دیوانے رب نو کوئی رب کہندا جنا پیدا محمد دی ذات ہوندی میری مراد ذات رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم واسطے میں دعوت دینا محمد افضل یوسفی انہاں دے عمل تو پہلے نعرہ تکبیر رسالہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ نعرہ غوثیہ